السلام عليڪم گائز، اسان اڄ سبق پهريون شروع ڪنداسين سنڌي ٻاراڻو ڪتاب جو شروع ڪيون ٿا. سين زبر س، بي زبر ب، ڪاف پيش ڪو، س ب ڪو، پي هي زبر پ، ري زري ري، يي وانون پيش يون، پ ريون، کي زبر ک، ٽي زبر ٽ، ک ٽ، کي زبر ک، ٽي زبر ٽ، هي يي زري هي، همزه زبر ا، هي ا، کي زبر ک، ٽي زبر ٽ، ک ٽ، البند آ، هي يي هي، آ هي، کي کٽ، ٽي ٽوپي، پي زبر پ، ڳي زبر ڳ، پ ڳ، پي زبر پ، ڳي زبر ڳ، هي يي زر هي، همزو زبر ا، هي ا، پي زبر پ، ڳي زبر ڳ، پ ڳ، المند آ، هي يي هي، آ هي. پي پڳ ڳي ڳئون. نون زبر ن، ٿي زبر ٿ، ن ٿ، نون زبر ن، ٿي زبر ٿ. هي يي زر هي، همزو زبر ا، هي ا، نون زبر ن، ٿي زبر ٿ، ن ٿ، المند آ، هي يي هي، آ هي. نون نٿ، ٿي ٿيلهو. پي زبر پ، ٽي زبر ٽ، پ ٽ، پي زبر پ، نون زبر ن، پ ن، ڳي زبر ڳ، نون زبر ن، ڳ ن، کي زبر کَ، پي زبر پ، کَ پ. فرينڊس هاڻي اسان سبق کي روان ڪري پڙهنداسين. شروع ڪريون ٿا. سبق پهريون، کٽ. هيء کٽ آهي. پڳ. هيء پڳ آهي. نٿ. هيء نٿ آهي. پٽ، پن، ڳن، کپ. دوستو اگر وڊيو پسند آئي آهي ته دوستن سان گڏ شيئر ڪجو، چينل کي سبسڪرائب لازمي ڪجو. انشاء الله اسان وڌيڪ توهان لاء ليسن آڻينداسين.